Ilma namaa kanarraa ni jira. Nama jireenya isaa akka itti jiraatu namni tokko hin beekne Rabbi malee. Nama rakkoo inni keessa jiru namni tokko hin beekne Rabbi malee. Nama haajaa inni keessa jiru beela'uusaa dheebochuusaa namni tokko hin beekne Rabbi malee. Warra Rabbi bichaan duroomu kanaa jiraa jee. Rabbiin subhaanahu wa ta'aalaa waa'ee isaanii hoggaa himu maal ja'a? Ummanni san namni wallaalaan hoggaa isaan laale dureessa isaan sahaa jee. Ammoo ati mallattoo isaan irraa mul'attu ni beeytaa jee dhabaa ta'uu isaanii akka ummata kaanitti hadhaadhaan nama ni raarsanii jee isaan. Maaltu mala duba? Namni rakkate akkam ta'a? Namni waa dhabe akkam ta'a? Hawaan qabne akkam ta'a? Ergamaan Rabbii sallallahu alaihi wasallam furmaata qabatamaa lafa kaayee jira. Furmaanni tokkoffaa ergamaan Rabbii lafa kaaye kan namni waa dhabe itti waa argatu. Kan namni waa haajame haajaatti bahu tokkoffaan dalagaa. Tokkoon keessan haada isaa fudhatee gaara dhaqee qoraan cabsee qoraan achii walii hidhee fidee gurguratee galuutu irra isaa caalaa jee ilma namaa kadhachuurra. Ka ilmi namaa san yoo fedhe isaa kan ka yoo fedhe isa dhorkatu. Akkasi kadhachuurra kanaatu irra isaa caalaa jee ergamaan Rabbii sallallahu alaihi wasallam. Tattaaffii fi nyaachuu laffaatii fi nyaachuudha jechuudha. Dalagaan gosa hin qabdu waan danda'u hunda namni dalaguudha jechuudha. الحمد لله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن أصدق الحديث كتاب الله تبارك وتعالى وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أجارني الله وإياكم من النار. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله عز وجل كما أمرنا في محكم تنزيله إذ يقول: ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله. وموضوع خطبتنا اليوم مسألة الناس. أبلينك يا مسلمة متى درين خطبة يتأرى بابدون ما خلت. أتعلم أن على وجه هذه الأرض أناس يبيتون عرايا لا ثوب يدفأهم ولا سقف يؤويهم. الدنيا الرجل نتن خيسا نموت هدو جرا أفتك أبني إسان الرادورك خنقمني أما اللي دبو قنبسا من إسانيتاتو خنقمني وأن هذا أحب إليهم من أن يسألوا الناس شيئا. أمو خنا وجين أكما سنك جراتشوتو إلمنا ما خدتشو الرئيسان برجالتما. إن في من حولنا من البشر أقواما أن يبيتوا جوعا يعصبون الأحجار على بطونهم أهون عليهم من أن يمدوا أيديهم يستجدون الناس. أما اللي إلمان نمارا نجرا نموت بيلتي غرا إساني إسان فتة غرو بيل سوجي نما خدتشور دغا غرتي دتني بلون إسان برجالة ما تيتو جرا. إن هناك نفوسا أن تقطع رقابها أو تجلد ظهورها أحب إليها من أن تمد اليد أو تطأطئ الرأس لغير الله. إلمان نمارا نجرا أما اللي خمرني إساني مرمون فون إساني إراج إرمون إسان برجالة ما تيتو جرا. إلما نما جرا هركك أبتني نما خدتشو في فول متى إساني إلما نما دفقك أبورا خيسان برجالة ما تيتو جرا جا. إنه يحيا بيننا أقوام في صمت ويعانون في صمت ويجوعون في صمت لا يحس بهم أحد ولا يشكون لأحد. تعففا واستغناء بالله عمن سواه. المنما خنرى نجرا نما جرين يسا أكت جراتو نمني توكم بين ربي ملئ نما ركو إني خيس جرو نمني توكم بين ربي ملئ نما حاجة إني خيس جرو بيلو سا ديبوچو سا نمني توكم بين ربي ملئ وردبو المنما خنرى افتيسو ور ربي بيتشان درومو خنا جراجي ربي سبحانه وتعالى وإساني هقايم مالجا يحسبهم الجاهل أغنياء من التعفف تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا. أم النسان نمني واللالان هقا إسان لالي نما خرجو أبو ساني هقا لالي دريس إسان ساجي نما واق أبو إسان ساجي تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا. أمو أتي ملتو إسان الراملتو نبيتا جي أبادو ساني حاجة قام ساني الراملتو نبيتا أفت إسان أفتن الرا حاجة ملتون أبادو ساني نبيتا يوكلي دالالتي تعرفهم بسيماهم لا يسألون الناس إلحافا. أكا أمة خاني اتخذ أنمني رارسني جي إسان أكا نجا ربي سبحانه وتعالى لسان حالهم حال لساني أكا وانا أكا نجأوتي جي لنقل الصخر من قلل الجبال أحب إلي من منن الرجال يقول الناس لي في الكسب عار فقلت العار في ذل السؤال وذقت مرارة الأشياء طرا فما طعم أمر من السؤال. أكنجا غار غبادا دغا غوري غبوسوتو إرنا اللافادا وانين نما خدتني نمني بر أبلو فكنان غوري إسا فكنان غوري جؤرة دغا غارا غبوروتو إرنا بر اللافادا يقول الناس لي في الكسب عار ilmi namaa dalagaa akkanaa akkamitti daleeydan an jaajee dalagaa xixiqqashoo takka yoon dalage qaanyeedha dalagaa akkanaa maa daleeyda ammoo maaliin jaanan faqultu alcaaru fi dulli su'aali lakkii dalagaa osoon ta'in qaanyiin harka nama jala qabattee nama kadhachuudha وذقت مرارة الأشياء طرا وان دنيا تنرجر طر جتشون دقا في بيه في ترچا على وان جرو هند جتشون وان هندنين دقدمي الدنيا تنخيستي وان nama kadhachuu fi harka nama jala qabattee mataa namaa gaccabsuurra waan hadhaa'u numaa nagarree. ولقد روى ثوبان أن رسول الله صلى الله عليه وسلم أقد مسابقة جائزتها الجنة فقال ومن يتقبل لي بواحدة أتقبل له بالجنة. أكن جيدو ثوباني أديسي حديث خنا إرجما ربي عليه الصلاة والسلام قيادو كول درغمي دكا قبيسي بداسني إسي جنة قولي مال جيدوبا نما وان تكنراك إبلي أنيس جنتان إسا خنا جي إرجما ربي عليه الصلاة والسلام جنتان إسا إفك أباجي قلت أنا أين ينمنسن جنان أنا أنجي ثوباني جا قال لا تسأل الناس شيئا سي يا ثوبان وان تكتيني سي أن سي في مسن تنرى فردو سنجي سمالي نمن خدتيني حركة نمجلن قبتيني أكنا جين دوبا فكان ثوبان يقع صوته وهو راكب حديث خنبود دوبا ثوبان مال تري أصو فردان ديمو يو علنقان سادرا قبوئي فلا يقول لأحد ناولنيه نما تكون علنقا سرناول كن ننجوني جي خدار رأي فيقو غيسا إفي سادي قبوئي علنقا سنفردتي أولدي بياجي هنگن تك إفيقا تران حديثني حديث ابن ماجه إمام الألباني سيئ قريتشو دوبا ثوبان حديث بريدا خنا أديسي أكسم حديث براجرة حكيم بن حزام مالجا ربي سرها جالته سألت رسول الله صلى الله عليه وسلم إرجما ربي دين خنا نيجي قيادكو فأعطاني ناخن نيجي ثم سألته فأعطاني ثم سألته فأعطاني لما فاس خرطيتي ناخني صدفا لي خرطيتي ناخن نيجي أتشبود مالجي يا حكيم إن هذا المال خضرة حلوة هورين كوني مغريسة مئاوة راجي كلر لا كلر تكاو هلو خنرا بفرا وني إجا نماركس وان مغريسة وان أدمن كيسا ماس وني نماركس وان مئاوة وني مغريسني في وني مئويتو نقوبة كذكا ولد ديبتي وني تنر نماركس تنجرتو تنافر كما ربي دبتي صلى الله عليه وسلم هورين كوني مغريسة مئاوة دا يا حكيم لقي فمن أخذه بسخاوة نفس نمني أرجما درما لبوت فرته. Osoo ifii naman kadhatin, osoo naman cinqin, osoo kadhaan naman iraarsin, horii namni isaa kanne jechuu ifiif ka namni isaa kanne osoo waa takka ittiin dararamin, buurika lahu fiihi, barakaatu keessa isaa ta'aa jee. Li'annahu kadhan hin gaafanne, harka jalan qabanne, kadhaan naman iraarsine. Sakhaawati nafsi jechuun kana bololaan alatti jechuu, osoo hin bololin, aboo silaa naa kannanii, silaa waan akkanaa naa godhanii osoo hin je'in jechu, barakaatu keessa kaayamaafii jee. Waman akhadahu biishraafi nafsin, ammoo namni lubbuu bololtuudhaan horii fudhate, nama gaafate heddummeeffachuuf osoo qabu, haajaa isaatii ala osoo qabu heddummeeffachuuf, itti bashannanuuf faa eeylii faa nama baasee nama gaafatee ka fudhate, lam yubaarik lahu fi, barakaan keessa isaan kaayamtuu jee. Kalladhii ya'kulu walaa yashba, akka nama nyaatuu kan quufneetii jee. Namni bololaan qabeenya barbaadu nama kanaas haajaan jirre itti himeerraa fuudha, kaanis haajaan jirre itti himeerraa fuudha, kaan eeylii baasee osoo nii fi qaamni isaa fayyaa qabuu na dhukkubaa jee si gaafata, kaan osoo ijji isaa fayyaa qabdu akka nama ija hin qabnee dhufee si kadhatee wali guurratee maallaqa deema. Hogguu gabbee magaalaa keessa ija isaa banatee bitaa mirga laalaa deemaa jechuudha. Hagari immoo kitaabaan bitachuu deemaa jee gisee hunda kitaaba kana sababa godhatee ka fudhatu jira. Kun hundinuu azaaba dubo, azaaba ajaa'ibaa qabaa jechuudha. Dubo alyadul ulyaa khayrun min alyadi suflaa, harka gubbaatiitu harka jalaa caalaa jee, harka waa kannitu harka waa fudhatturra caalaa jee dubo ergamaan Rabbii alayhi salaatu wassalaam. Dubo hoggaa kana hakiim maal jee? Yaa ergamaa Rabbii, walladhii ba'asaka bilhaqqi, Rabbii haqaan si ergeen kakadheeti, arra booda laa arza'u ahadan ba'daka shay'a hattaa ufaariqa addunyaa, arra booda nama tokkorraa horii isaan hir'isuu jee gaafadhe. Qarshii 1000 yoo qabaate, namni tokko 300 yoo sii kanne horii isaarraa hir'istee jaama. Arra booda arza'u jechuun akkas, arra booda nama tokkorraa gaafadhee waarraan fudhadhu hin hir'isu akkana jee hangaan duniyaarraa deemutti. فكان أبو بكر رضي الله عنه، أبو بكر مال جاد وربي سرها جالته، يدعو حكيما، مالته حكيم كان خيام تره، حكيم بن حزام خيام تره، إلى العطاء، خنا إسا خنو دافيا مغابا خليف ماسا، فيأبى أن يقبله منه، إراك إبلودي. عمر بن الخطاب اللين غافا خليف ماسا أبي بكر بود حكيم كان نيام وخنو داف إراك إبلودي دي إسر اللي جتشو. فلم يرزق حكيم أحدا من الناس بعد رسول الله صلى الله عليه وسلم حتى توفي، hanga du'utti ergamaa Rabbii gaafa gaafate san booda sallallahu alaihi wasallam takkaa waa nama gaafate hin beekuu jaan Hakiim ibnu Hizaam, hattaa ta namni fi isaan barbaaduu didaa ture jechuudha. ولقد قدم النبي صلى الله عليه وسلم حلا عمليا. مالتو ملدوبا نمني ركض كمتا، نمني وادا بكمتا، خوان قمني وكمتا. إرجما ربي صلى الله عليه وسلم فرماتك أبتا مال فخايجرا فرمات سن مالي يغني المحتاجين عن التسول. فقال فرماني تكفى خير جما ربي لفخاي خنمني وادا بيتي واركض، خنمني وهاجم هاجات به تكفان دلقا. مالجئ لأن يأخذ أحدكم حبله فيأتي بحزمة الحطب على ظهره فيبيعها فيكف الله بها وجهه خير له من أن يسأل الناس أعطوه أو منعوه. تكون كيسن هذا سافرتي غما غارا بهوتو غارا دكي قرآن چبسي قرآن اچي ولي هدي فيدي غرغورتي غلوتو الرئيسا چالاجي ilma namaa kadhachuurra ka ilmi namaa san yoo fedhe isaa kan ka yoo fedhe isa dhorkatu akkasi kadhachuurra kanaatu irra isaa caalaa jee ergamaa Rabbi sallallahu alaihi wasallam. Hadiisni muttafaqun alayhi. Dalagaadhaa jechuudha. Tattaaffii fi nyaachuu, laffaadii fi nyaachuudha jechuudha. Namni hara dalagaa gabbahuu qaba. Dalagaa dalaguu qaba. Xiqqoo haa taatu, guddoo haa taatu. Dalagaan gosa hin qabdu, waan danda'u hunda namni dalaguudha jechuudha. Dubo لكن العمل وحده tokkoffaan tana furmaanni. Garuu dalagaan bichaan faayidaa namaan qabdu ammaas. إلا إذا كان معه الصبر والتعفف، obsaa fi if qabuun, haraam irraa if tiisuun. Dalaguma tana keessaa haraam meeqaa jira, huyyoo keessa jiraate malee. Lammaffaan maali jechuu? Furmaanni qabatamaa tokkoffaan dalagaadhaa jala tattaafachuu. Namni ammoo ka dalagaan dandeenye jira, nama da'iifa, nama manguddoo, nama akka daa'imaa akkas akkasiisan. Waan danda'u gargaara namni akkatti gargaaruu jira. Dhaamsa walii dhaamna. Lammaffaan maali? Obsaa fi ta'affufa haraam irraa iftiisuu. Dalagatti gizee gabbees namni tartakkatti hin guddatu. Tartakkatti hin tujjaaru. Tartakka waan harkatu. Dalagaa tana keessa kufuu jira, ka'uu jira, khasaaruu jira, waa baruu jira keessa. Takkittii khasaarturraa wayii barta. Ta lammaffaa irra ni kaata. Tattaaffii jira ammaas guyyaa tokkotti wanni walitti qabamee nama dhufu hin jiru obsuudhaa jechuu as keessatti maal ja'a Abu Sa'iidin al-Khudriyyiin hadiisa odeessa. Anna naasan min al-ansaari sa'aluu Rasuula Allaahi sallallahu alaihi wasallam. Guyyaa tokko warri ansaaraa ergamaa Rabbii dhufanii kadhatan. Ergamaa Rabbii gaafatan. Fa'axaahum ni kanneef. Thumma sa'aluuhu fa'axaahum eegasii ammaas ni kadhatan. Ni kanneef ammaas itti deebi'ee. Thumma sa'aluuhu fa'axaahum eegasiis ni kadhatan. Ni kanneef hattaa nafida maa inda. Wanti isa bira jiru hanga dhumutti ergamaa Rabbii sallallahu alaihi wasallam. Kannee fixe waan harkaa qabu cufa. Faqaala maa yakuunu indii min khayrin falan addakhirahu ankum. Aboo dhageyaa jeen. Ani qabeenyi na bira jiraatee horiin na bira jiraattee isinirraa ol hin kaayyadhuu beekaa jeen. Hiiraa lama isinirraa ol hin kaayyadhuu jeen. Waman yatasabbar ammoo waman yasta'fif yu'iffahu Allah. Nama iftiise kadhaa namaarraa nama iftiise Rabbiilleen isa tiisaa jee. Kadhaa namaa sanirraa Rabbiilleen isa tiisa. Waman yastaghni yughnihi Allah. Nama if duroomse ilma namaarraa Rabbi qofa qabatee ka Rabbiin if duroomse Rabbiilleen isa duroomsaa jee. Waman yatasabbar yusabbirhu Allah. Nama if obsisiise obsarratti if tattaafachiise Rabbiin obsa isaa kannaa beekaa. وما أعطي أحد عطاء خيرا وأوسع من الصبر متفق عليه. Gabrichi tokko kennaa balloo hin kennamnee jee ta obsarra balloo taate. Kennaan obsarra balloo numan jirre. Qabeenya daran obsa Rabbi sii kennuutu irra guddoo. Qabeenya daran obsa Rabbi sii kennuutu kennaa irra ballooti jechuu. Dubo isiin sadaffaadhaa maali? Furmaanni ergamaan Rabbii lafa kaa'e sallallahu alaihi wasallam. Tokkoffaan dalagaadhaa jenna. Lammaffaan maali? Obsaa fi if qabuu iftiisuu. Gizee jabduun dhufte yoo taate malee. Sadaffaan maali? Khutbaa lammaffaa keessa waliin laallaa. بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه وتوبوا إليه إنه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا وحبيبنا وأسوتنا وقدوتنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، تبب لينك يا مسلمة إسين سدفع مالي يدلنا عليه رسول الله صلى الله عليه وسلم فيقول ما الجائر كما ربي من أصابته فاقة نمني وادبني ستك فأنزلها بالناس خير من ما دتهمته ilma namarra kakayyate waa dhaba sana keeysarraa kaasan ka ilma namarra kaayyate lam tusadda faaqatahu waa dhabni san irraan cufamuu je. Waman anzalahaa billaah namni ammoo rabbii isaarra kaayyate awshaka allaahu lahu bilghinaa rabbiin durummaadhaan isaa dhiyaataa je, durummaa isaa fidaa je. Immaa bimawtin caajil takkaa'uu isaa du'a, takkaa ammoo du'ee cinqii duniyaa tana keessaa kuta, takka ammoo jiraannaan rabbiin durummaa isaa kannee isa duroomsaa je. Akkana jee duba hadiisa Abuu Daawud maal nama agarsiisa? Hadiisni kun maal irra nu qajeelcha? Yeroo waa dhabne rabbii keenya akka kadhannu, rabbii keenyatti akka himannu, za'aa rabbiin subhaanahu wa ta'aalaa gabroottan isaatiif dhiyaatee eenyuun na gaafatamee kaniin isaa kannu, eenyuun na kadhatamee kaniin isaa kannu, durummaa ka barbaadu, dilii isaa araaramuu ka barbaadu, rabbiin haajuma takkaa'uu itti himattee yeroo san qaxxituma kallattiidhaan qeebaltii harkattii jee duba ergamaa rabbii alayhi salaatu wasalaam. Za'aa san ka'anii kadhachuu bakka namarra deemanii rakkatan, bakka namarra deemanii if ta'abanii namallee ta'aban, za'aa san ka'anii kadhachuu rabbiin si duubaayii walitti tolchee si garsiisaa jechuu duba. عزيز النفس من لزم القناعة ولم يكشف لمخلوق قناعة فمن يركن إلى الرحمن يسعد ومن يركن إلى عبد أضاعه. أكن جادبه عزيز النفس نمني لبوسا دنا خبجات تقولوا نمك أنا أبتيجي قناعة جتشون مالي أمن فتشو هنقرب بسيخن نخن الحمد لله جتي أمن فتشو بولو لوسون كباني أكا أبلو يومين تا أكا أبلو يومين الكب سلا بكسا سنني سركدي قبني سن سلا غمخ يغناس دوفه جتي بولو اوسون تاني هنگرب بسيخني امن فتشو نمس يغدي لالتي خرقو خيسجو نما خناجي نمني خبجان جرات ولم يكشف لمخلوق قناعة. Haguuggii isaa ilma namaa hunda dura ofirraa banee hin garsiisin. Rakkoo isa jirtu hunda ilma namaa dura ofirraa banee kan garsiisin. Ha ilmi namaa jalaa gubbaa isaa walitti isan beekin nama akkasiisanii je. Faman yarkan ila arrahmaani yas'ad. Namni Rabbitti irkate gammachuun jiraata. Waman yarkan ilaa abdin adaa. Namni ammoo namarra if kaa'ee namarra irkate namni san isa irraanfataa isa dhiisaa je. Abdii mura jireenyarraa. Yeruma hundaa'uu Rabbirra if kaa'e. Rabbii keetirra irkadhu. Duba obboleeyyan kiyya ka Islaamaa وكل ما سبق كلامنا لمن يسأل الناس وهو مضطر مكروب لا يجد حيلة ولا يستطيع سبيلا. واني أما در دبرسيني دبني خني خير دوركني خن نما دبو لمن يسأل الناس نما حاجان إسا قبدي ركته حركو غيس سينيف واني أما در دبرسيني خن اندنو نهي مماجي. لكن المصيبة كل المصيبة من تسول الناس تكثرا. مصيبان همتون أمو تيرو أمات اللي أكام ملتو هدوم ميفتشوف نما خدتو ويفتشوف نما خدتو نما المسادي غندم مخينا بيتو خدتو فاجر نما المسادي منجارو فا خدتو جر نما برچات تقدو فا ايلي الدادا نما باسي خدتو جر مصيبة دوتو ننديو بليان نما أفتا ببريدا بتتي أفتي بقادي موجتش خدتو جر فردين كيسان قمني ركون كيسان قمني تنمو مصيبات. فعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال حديث أبي هريرة نديس كيسان مال جاء إرجمان ربي صلى الله عليه وسلم من سأل الناس نمني المنا ما خدته أموالهم تكثرا هريساني خقافته هدوم ميفتشوف أكاونتي سادي وادي كودي كارا خناس قافته إرد دربا خانيس قافته إرد دربا أكاونتي ويفتشوف قرته خيشة ساديس وان إراتا وان فترة أسمى قبو أسمى هاجار ركون إسان قبين ويفتشو راف جتشا فون فاياتشو والقدي فدي خنا جتشا خقافته هاجان براسني جرتقا إرقي فردوتي. فإنما يسأل جمرا رمال إبدار كرنا خيا جي خدتشو جرا بيخي جي نمنسان رمال ناخنا جي خدتشو جرا رمال هركا نبوسا جي فليستقل أو ليستكثر رمال سن في الراحة كيسو يخاوي فتو جي يوفدس. حديث مسلمي دوبا گویا قیاماتی سالسا مال تو فوقشه دوبا بلین. حديث عبد الله ابن عمر اوديس غيست مال جا ارجما ربي عليه الصلاة والسلام ما يزال الرجل يسأل الناس علمنا ما نما خرجو تنن ديسو جي اتفو فاجي نما خرجو تن اتمي اواد ديمت ماس خدان تو غودا كبر نمني هغودا كايلي باسي وا فرچو بري اتمي اواد ديمت اتبلچا ديمتي گویا قیاما هنگا دفوتي ليس في وجهه مزعة لحم ختام فوني تكا سون جره فولسا خنرا فون هندرا دمي لفه قفا دفاجي گویا قیاما خدارا نمني يو فين قب نمني ركته يو تي ملي خركون دغا isa harkaa qabdu yoo ta'e malee akkasii sana meenyan qabu. حديثني حديث متفق عليه. لكن ما الحد بين المحتاج وغير المحتاج؟ لقد قال النبي صلى الله عليه وسلم ارجما ربي عليه الصلاة والسلام نمني حاجان إسا قبده أكا خدتو إسا هيمه حاجان إسا قبين مو خدار كيف قبو ارجما ربي عليه الصلاة والسلام نو أججي أدى نوباسي. لكن ليس كل الفقراء المحتاجين يستطيعون العمل. أمو نمني ركتان حاجمان هندنو دلقا هندندو هندي دلقا دندا جتشون دندينيو. فقد يكون من الضعفاء نما ضعيف فاتو دندا خك أمنسا فيان قبن فاتو دندا شيخ كبير من قدو فاتو دندا نمني أو طفل صغير تكا دائمة كاتو دندا نمني ركتوخن أو مريض يمرض بمرض مزمن تكاونا ما ركبو لدابتا أو يرون ركوب الرانكاني dhukkuba walitti dhaabbataa dhukkuba hamaa ka dalagaatti hin dhiisne nama qabu faat jiraachuu danda'a. Fahunaa naquul bakka tanatti maal jenna liyatahammal kullu muslimin mas'uuliyata muslimni hundinuu itti gaafatamummaa isaa fudhachuu qaba jara kanaa kana jechuu kay laa yaxxarra haa'ulaa'i ila su'aal akka dubo jarri kuni nama kadhachuutti achi hin baane namni hundi itti gaafatama isaa fudhatee qaawa kana cufuu danda'uu qaba. Warri waa qabu warri taayitaa adda addaa qabu خانت يادو قبا. وليتحمل الأغنياء مسؤولياتهم بإخراج زكاة أموالهم. أبان قبينيا هوري زكاسا أكربين إرابر بادو سن إباسو قبا هات أفر رأيجي دلخان باسا أيجي أسوق أسدي قبينيا ساقيسة تنديبسني بل وبالزيادة عليها في وقت الأزمات والكوارث. Yeroo akka hongeen jirtu, yeroo akka abaar jiru, yeroo akka jiruun qaalooyitee faa qabeenya isaa zakaa san malee irrattuu ide'ee baasuu qabaa jee. وصدق علي ابن أبي طالب رضي الله عنه. علي مالجا إن الله فرض على أغنياء المسلمين في أموالهم بقدر الذي يسع فقراءهم. رب قبنيا أبوتي قبنيا خيستي وان زكاة يباسا مسكين سانيت إفجيو دركم ربين الرخاء يجي. أبان قبنيا وندي سرتي في الرأي زكاة يباسي زكاة سنبك إساء يواركتي ركتا إسلاما ركو بهاجتشو نمني ركتي ركو دري بادون دي منجر زكاة خناتو ترتيب ربي جتشو. ولن يجهد الفقراء إذا جاءوا وعروا إلا بما يضيع أغنياؤهم. مسكيني ركتي ديمو بيلوان بيلوي ديمو خهونجين رويتي ديمو وان أباتان إساني لافتو اللالي أبين جساخنا ترتيب التنقرين في ملي سلان جروجي سلان منها كفر رأيك انجرو. ألا وإن الله يحاسبهم حسابا شديدا. ربي نمو حساب جبا للراغدو تاغو ياك ياما ويعذبهم عذابا أليما. كتات على ليس على كتات وطا نما حقا قوتت في الرامباس نيجتشو دبوب بلينك يا مسلمة. ربي سبحانه وتعالى والردبو حق ربي خنا إيقتو خدانا مرة والرئيف قبو ربي نواضاي سدبوب بليين. فيا أيها الأغنياء اتقوا الله عز وجل. ربي غيس صدار دا فيما خولكم الله من أموال والربين إسنرك خايك أبنيا ربي صدار دا. وتذكروا أنكم لا تتفضلون على الفقراء بل إنما تعطونهم حقهم الذي كتب الله لهم. زكاة حقك أبنيا حق مسكينة باستوغان غيستي تولدتي أولو جرتن سين مسكينتي رحمة إساني قوتي وانت قولو جرتن سين درك أم خيبو جرتا حق سبيرا قبن خربين كتبه سبيرا خاي. والذين في أموالهم حق معلوم إسانوان قبين إساني خيسا حقني بيك مانجر للسائل والمحروم. نمدو قبين ينقمني في خربين هونجيسي قبين يرى خربين وعربت تبوسي في نما خدتا خركون الدادة تجرتوف ربين حق سبيرا خاي جتشو. خناف دوب بليين كي خي إسلاما فرماني سدي فرماني تقفى مالي نمني قم دلقابو تاوم سديسو هفنا ديسو هجي أدى أدى رب بو هجي أدى أدى هدو جردو نمني هجي وصون تفني هجي ببو تقفى فرماني وني وانا بمسيسو خدا وني بمسيسو خلا. إسين لما فارا مالي إسين لما فا إفقابو أبسو رمالي أبسا في إفقابو خرانا مرة افتيسو. إسين صدفة مالي إسين صدفة ربي خي خرجتو يو آجان سيمودته ربي خي دتي همتشو راجتشو تان أمو تاكا وليغلا ركتا أمو هم ننقبني ددئيفة قبينيا ورّي قبينيا قبو چنا رابتي أكي إسان خرق دنباني وان دندون غرغارو راجتشو دوبو بلينكي يا مسلمة وان دبني خيستي يو حقا قرنمي ربي الرايون دون غري لبود يا شيطان الراي. ربي سبحانه وتعالى ورخ الرائف قبو بك خدتو ورخ النو ربي وهذا يسو بليل وردو بقم دلقا وبو ربي وهذا يسو حرام الرا ور افتيس وهاجان وغايو يسدفتي مري ورخ دانا من خدن ربي وهذا يسو. جعلني الله وإياكم من الذين يستمعون القول فيتبعون أحسنه. عباد الله ألا صلوا على من أمرتم بالصلاة والسلام عليه أمرا بقوله تبارك وتعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم الجليل يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.